بۈگۈنكى چىسلاغا، ھۆرمەتلىك ۋەتەنداش، 2022-يىل 9-ئاينىڭ 1-كۈنى. لېكسىيەمىزنىڭ داۋامى، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. دوكلات ئېلان قىلىش توسقۇنلۇق قىلغانلىقىنى چۈشەندۈرۈپ بەردى. بۇ دوكلات جۇڭگو ھۆكۈمىتىنىڭ ئومۇميۈزلۈك كىشىلىك ھوقۇققا تاجاۋۇز قىلغانلىقىنى ئاشكارىلاپ بەردى. سوفى رىچاردسون تولۇقلاپ تۇرۇپ مۇنداق كۆرسەتتى: بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق دائىمىي كومىتېتى بۇ دوكلاتتىن پايدىلىنىپ، جۇڭگو ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇرلارغا ۋە باشقا ئاز سانلىقلارغا قاراتقان ئىنسانىيەتكە قارشى جىنايەت سادىر قىلغانلىقىنى ئومۇميۈزلۈك تەكشۈرۈشى، مەسئۇل بولغۇچىلارنىڭ مەسئۇلىيىتىنى سۈرۈشتە قىلىشى لازىم. جۇڭگو تەرەپ تېخى ئېلان قىلىنمىغان شىنجاڭدا كىشىلىك ھوقۇق توغرىسىدىكى، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا كىشىلىك ھوقۇق توغرىسىدا دوكلاتنى توغرا دېمىسۇن. توغرا دېمىدى جۇڭگو تەرەپ. جۇڭگونىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى تۇرۇشلۇق ئەلچىسى جاڭ جۈن ھەپتىنىڭ 3-كۈنى، يەنى 8-ئاينىڭ 31-كۈنى بۇ دوكلات قەتئىي قارشى تۇرىدىغانلىقىنى بىلدۈردى. جۇڭگو تەرەپنىڭ تەلەپپۇزى بىردەك ئىدى. شىنجاڭدا، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا ئۇيغۇرلار ۋە باشقا ئاز سانلىق مىللەتلەرگە كەڭ كۆلەمدە زىيانكەشلىك قىلىش مەسىلىسىنىڭ مەۋجۇتلۇقىنى ئىنكار قىلدى. جاڭ جۈن، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى تۇرۇشلۇق خىتاينىڭ ۋەكىلى جاڭ جۈن مۇنداق دېدى: ئاتالمىش شىنجاڭ مەسىلىسى پۈتۈنلەي سىياسىي مۇددىئا بىلەن ياساپ چىقىلغان سەپسەتەدۇر. ئەمدى مۇشۇ جۈملىگە قارىسىڭىز، باشتا نېمە دېدۇق؟ ئۇيغۇر سىياسەت دەۋرىگە كىردى. دۇنيادا خەلقئارا سەھنىدە ھازىر سىياسەت دەۋرىگە كىردى. نيۇ يورك شەھىرىدە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ كاتىپى گۇتېررېسنىڭ باياناتچىسى مۇنداق كۆرسەتتى: كاتىپ بۇ دوكلاتنى ئوقۇپ كۆرمىدى ھەم بۇ دوكلاتنى يېزىشقىمۇ قاتناشمىدى. باياناتچى مۇنداق كۆرسەتتى: كاتىپ گۇتېررېس دوكلاتقا ئارىلىشىشنى، تەسىر كۆرسىتىشنى خالىمىدى. دوكلات تەييارلاش كىشىلىك ھوقۇق كومىتېتىنىڭ يۇقىرى دەرىجىلىك ۋالىيسى مىچېل بارچېلەت ئۆز ئالدىغا خاس ھۆددىگە ئالغان ئىش ئىدى. بۇ دوكلاتنىڭ ئېلان قىلىنىشى ھەر ساھە ئەربابلارنىڭ يېقىندىن دىققەت قىلىشىغا سازاۋەر بولدى. دوكلات ئېلان قىلىنىشتىن بۇرۇن قاتتىق مەخپىي تۇتۇلدى. دوكلاتنىڭ مەزمۇنىدىن ئىشلىتىلگەن ئۇقۇم تەبىرلىرىگىچە شىنجاڭدا، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا كىشىلىك ھوقۇق مەسىلىسىنى بېكىتىش ۋە بەلگىلەشكىچە نۇرغۇن قىياسلار ۋە پەرەز قىلىشلارغا ئۇچرىدى. بۇنىڭ ئىچىدىكى ئەڭ مۇھىم ئۇقۇم ئىرق يوقىتىش. ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى جۇڭگو ھۆكۈمىتى شىنجاڭدا، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا ئىرق يوقىتىش سىياسىتىنى يولغا قويدى دەپ ئەيىبلىدى. 1-ئايدا فرانسىيە دۆلەت پارلامېنتى جىددىي ئەگىشىپ، ئەنگلىيە، گوللاندىيە، كانادا قاتارلىق دۆلەت پارلامېنتلىرى جۇڭگو ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇرلارغا ئىرق يوقىتىش سىياسىتى قوللانغانلىقىنى ئەيىبلىدى. غەرب دۇنياسىدا بەزى ئالىملار ئاشكارا بولغان جۇڭگو ئالاقىدار تەرەپلەر ھۆججەتلىرى ئارقىلىق زىيانكەشلىككە ئۇچرىغان، تەمىنلىگەن ۋە ئىستاتىستىكا قىلىنغان ماتېرىياللارنى تەھلىل قىلىش ئارقىلىق بېيجىڭ شىنجاڭدا، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا يىغىپ ئېلىش لاگېرى تەسىس قىلىپ، كەم دېگەندە 1 مىليون ئۇيغۇرلارنى ئاساس قىلغان مۇسۇلمان خەلقنى نەزەربەند قىلدى. ئۇلارنى مەجبۇرىي ئەمگەككە سالدى ۋە ئاياللارنى تۇغۇت چەكلەشكە مەجبۇرلىدى، دەپ ھېسابلىدى. بېيجىڭ دائىرىلىرى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ شىنجاڭدا، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا كىشىلىك ھوقۇق توغرىسىدا دوكلاتنى ئېلان قىلىشىغا ئىزچىل توسقۇنلۇق قىلىپ، مىچېل بارچېلەت خانىم ئۆتكەن ھەپتە مۇنداق كۆرسەتتى: بېيجىڭنىڭ ئىنتايىن زور بېسىمىغا دۇچ كەلدۇق. بېيجىڭنىڭ ئىنتايىن زور بېسىمىغا دۇچ كەلدۇق ھەمدە دوكلاتنى ئېلان قىلىشنى قوللىغان دۆلەتلەرنىڭمۇ بېسىمىغا دۇچ كەلدۇق. ھەپتىنىڭ ئىككىنچى كۈنى، 8-ئاينىڭ 30-كۈنى ئەنگلىيە كىشىلىك ھوقۇق ئەلچىسى رىتا فرېنچ، خىتايچىدىن تەرجىمە قىلدىم، ئەنگلىيچە ئىسمى يوقكەن. شىنجاڭدا، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا كىشىلىك ھوقۇق توغرىسىدا تەييارلانغان دوكلاتنىڭ تېخى ئېلان قىلىنمىغانلىقىنى ئاڭلاپ چۆچۈپ كەتتى ۋە مۇنداق دېدى: بارلىق كىشىلەر ئۈچۈن ئېيتقاندا، ئەڭ مۇھىم بولغىنى، ھەرقانداق دۆلەت كىشىلىك ھوقۇق خاتىرىسىنى ئوبيېكتىپ تەكشۈرۈشتىن خالىي بولالمايدۇ. شۇنداقلا ھەرقانداق بىر دۆلەت كىشىلىك ھوقۇق ئىشلىرى يۇقىرى دەرىجىلىك ۋالىيسىنىڭ مۇستەقىل سادا چىقىرىشنى بوغۇپ تاشلىيالمايدۇ. بۈگۈن كىشىلىك ھوقۇق توغرىسىدىكى دوكلات ۋە ئۇنىڭدىن ئابستراكسىيەلەنگەن خۇلاسە خاراكتېرلىك لېكسىيەنى سىلەرگە ئاڭلاتتىم، ۋەتەنداش.